زحلف قربا معلتات جيش نيره أفتي زجاج كل أوان حدا أزيو زحزن نجار سميع متى مالتيو سخاء حدا أجلجلي أبت ختماتي آخر جلجلي لمتيو أبت ختما نزنبرة منفساوي وهدات منفساوي حدنة دما زراريو خمس خدا سميع هجي أقدمها بيلو دما خبكالو سبات أبكال ختما زلو منفساوي خونتاتون تمسسالي كاب دجز موضوع أجلجلتي أنت عينت قدرات كم زسعبو بترجع مسمي الله هم على تيوب عليه يستمو كركون نايقلي ونالله مالتي حجي إذا قد دايزي أزيو سفيح سلازو خانا بزوح جزيون سبات بوشت أم حيزم مصقبل سلازلو انت دعا إذا قد دايزي أفلت أتزيت واهيبو تزورج زلو قدعات أفلت أنت زيت واهيبو نقص لك خيدي أمود أثر ما تقدعتو إن عبيك خيد مالتي سلازي بعقو كفوز زلو سلازو خانا إزي تابعنا خنزاربو لينا مالتي እግዚአብሔርስተመስገን ይሁን ስለዚህ ዝመልስ ከመሐላልፍ ከለኹ ካብ ፍቅር ዝተበገሰ ንምህናጽ ንምቕናዕ ማለት እዩ ዝኾነ ይኹን ሰብ ንምጥቃ ኣይኮነን ሰላም ደበሳይ ካብ ሶሎ ሚድያ ሓቂ ወይ ካ ሶሎ ሚድያ ፎር ትሩዝ ኩልኹም ሰዓብተይን ተኸታተልተይን ኣብ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ክኾነልኩም ነተመነኹ ሎም መዓልቲ ድማ ሓውና ቴድሮስ ኣገልጋሊ ሰማይ ቲቪ ሓደ ዘዳሎ ፕሮግራም ኣሎ እቲ ፕሮግራም ድሕሪ ኮንፈረንስ ንምንታይን ቤተክርስቲያናት ዝፈርሳ ዘለዋ ብዝብል ዝኾነ መደብ ኣዳልዩ እዚ ድማ ሻዕሎት ስለዝፈጠረሉ ኣብ ዝመእተዊ ከም ሰምዓኹሞ ብዛዕባኡ ክዛረብ ርአዮ ወይ ድማ ሰሚዖ ስለዚ ካብ ሰዓሰዓኻስ ተቆጻጸ ይብሉ ኣቦታት ነዚ ጀሚርካ ዘለኻ ብጣዕሚ ዓብ ዝኾነ ጉዳይ ተይዳሐወይ ክትቅጽለሉ خلها خاجن كمزي عفونسي بشوفونو زبال شوفن فينا بالكازي كونه قلت غير كان انت اتزاريب كاتراي فوس خمت زخل قلت غير كان انت اتزاريب كاترايو مالت اتي قوسل زخونه نجر اتي حميمو زول نجر لك خمزي سيرجري كجبر كله زخونه سب كانسر انت حميمو ناس قوسلي حقيقهم يمدوصو شفن فينا بيلو ما يكوننيم اتقصلي كم قليل رئينا شفافينا يطراين تدا حليفنا ناب كل تأكل يرزحمو قنزو برتعخون السب دما يموت مالي سلازي إذا تموت دلا بتخرسيان إذا ددحري كونفرنس تباتاتن دلا بتخرسيان اتتأنكو انتايو نحنا خام أقل قلت متن انتاي كنقبرال لنا بقلتي انت زاربنا تبوك ينسمعني سلازي تيدحوي أبزمتوي كم دبلكا مجمرياتي تنكي أنا زبلو اتهم قواسوتيوم نتهم زعدمو باسترات ديوم نبيات ديوم حواريات ديوم مجمريا نايب حق نبيات ديوم نايب حقي باسترات ديوم نايب حقي حواريات ديوم مخنياتو كعدمو خلو ويدما قعدموهم كلو نحدا نقري قاليو كان عنا بزلوو اتناي تصقا مكففال اتي اغلغلوت مكففالي ስለዚህ ቃል አምላኽውን ድግፈናይ በዓል ጳውሎስ በዓል ጴጥሮስ ኩሎም ቶም አገልገልቲ አምላኽ መጽሐፍ ቅዱስ ዘለው እንዳዞሩ የገልግሉ ነይሮም ጎይታናን መርሐናን ኢየሱስ ክርስቶስን ቆሙ ካብ ዓዲ ካብ ቦታ እንዳኸደ የገልግል ነይሩ ስለዚህ አገልገልቲ መጽኦም ከገልግሉና ጽቡቕ ግን حد جزء اتهم زغيل قالوا كمزي نتابة خريستيان سي كمزي مرعانا يقولهم مفاتوي يوم تقبرو اتي نتحد عدمو نتحد عدمو كمزي فاكيشن ام جيرو موزلو سلازوخانا هم تتبالكايو ابتن دحروت معالتات زرقه قبر حيلي انا ايرأخون فوستات ايرأخون تنبيتات متصالو جن كله تتنبيت حسوتي اتحدى إسياس كموت يبل اتحدى إسياس هاي موتن يبل اتحدى وقع كله يبل اتحدى السلام كخون يبل كم زعين التنبيتات قال اي نايب حقي صقا أملاخ نايب حقي منفس أملاخ نايب حقي إيد أملاخ نيرو انت زخون زد حنو نفسات مبزحو زد أمقا نفسات مبزحا إيد أملاخ دما نايب حق برأنا لك عمتي أم مصحف قدس زلو
ምክንያቱ ኣብ መጽሓፍ ቅዱስ ዕውራት ይሪኡ ሓንካሳት ይዘሉ ለምጻማት ይነጽሁ ምዉታት ይትሱ ኣምላኽ ስለ ዘሎ ሓጢአተኛታቱን ይቅዘፉን ይሞቱን እዮም ንሕና ግን ኣብ ዘመንና ከምኡ ኢና ይንፈልጥና ተድሓወይ ስለዚ እቲ ጠንቂ እቶም ፓስተራት እቶም ኣምላኽ ሓደራይሉ ነቲ ሞጓሰ ዝሃቦም ንሶም ብዛዕባቲ ኣምላኽ ሂቦም ዘሎ ሞጓሰ ግድ ስለ ዘይብሎም ነዞም ጉሓላሉ ፓስተራት ጉሓላሉ ነቢያት ጉሓላሉ ሐዋርያታት ይጽውዑ ንሶም ድማ መጽኦም ናይ ሓሶት ትንቢታት ናይ ሓሶት አገልግሎት ከምቲ ምናልባት ኢትዮጵያውያን ዝገብሮ ስጋብ ክንዱ አይከናን ግን we are on the way በቃ ንሕና ኣብ መገዲ ኢና ዘለና $1,000 ተኸፍሉ በዚ $500 ተኸፍሉ በዚ 400 ስጋብ ኮሜን በጽሖም ደሎ ቶም ኢትዮጵያውያን ካብ ናይጄሪያ ዝተቀበሎ ፕራክቲስ ገብሮሎ ንሕና ድማ ሓድ ግዜ ዝሕዝን ነቲ በቃ ብጣዕሚ አመፀኛታት ድኾኑ አገልገልቲ አምላኽ ብሽም አምላኽ ዝሽቅጡ አገልገልቲ ንዓኣቶም እናድነቕና ንሕናውን ኣብቲ መንገዲ ኢና ዘለና ስለዚ መጀመርያ ተድሓወይ እቶም ፓስተራት እዮም በዚ ነገርዚ ክሕተት ዘለዎም ንመን እዮም ዝዕድሙ ምክንያቱ ኣነ ከም ኣቦ ገዛይ ከፊተ ንሓደ ሰራቂ ናብ ገዛይ እትየ ገዛይ ክስራቕ ኣይገብርኒ ፓስተራትና ግን ገዝኦም ከፊቶም ባዕሎም እዮም ኣባጊዖም ደብልዑ ደለው ባዕሎም እዮም ነቲ ኣምላኽ ዝሃቦም መጓሰ ይሕሊፎም ዝህቡ ዘሎ ስለዚ መጀመርያ ክንሓቶም ዝግባአና መጀመርያ ክንወቅሶም ዝግባአና ነቶም ፓስተራት እዩ እሞ እቲ ሎሚ ክብሎ ደልየ ዘለኹ ኣብዚ ግዜ እዚ መቸም ከም ንፈልጦ ኣብቲ እንዳሕርወት መዓልታት ስለ ዘለና መንፈስ ቅዱስ ከም ዝናብ ዝፈስስ ዘሎ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ብመንፈስ ቅዱስ ብሓገዝ መንፈስ ቅዱስ ብዙሕ ፈውሲ ብዙሕ ተኣምራት ትንቢት ዝተፈላለዩ ናይ ግብሪ ሓይሊ ኣገልግሎታትን ክኸውን ንርኢ ኣለና እግዚአብሔር ይመስገን እንጂ ኣምላኽ ይዓይይ ከም ዘሎ ኣብ ማእኸልና እዚ ካብቲ ምልክት እዩ ማለት እዩ ከምቲ ቃሉ ዝብለ እዩ ቃል ኣምላኽ ያውን መስለጥን ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ድማ ዝበልሕ እዩ ስለዚ ኣብቲ ቃል ኣምላኽ ዝስበኸሉ ኣብኡ ድማ መፍታሕ ክኸውን ኣብኡ ፈውሲ ክኸውን ምንጋፍ ክኸውን ናይ ግድን እዩ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ይኹን እምበር እቲ ጸላኢ ጽቡቕ ዝኾነ ጸላእ ሰናይ ዝኾነ ዲያብሎስ ግን ነዚ ናይ ትንቢት ነዚ ናይ ፈውሲ ሃዋሁ ብፍላይ ድማ ብኮንፈረንሳት ተባሂሉ ኣገልጋሊ ካብ ዝተፈላለዩ ካልኦት ሃገራት ወይ ካብ ካልኦት ከተማታት ተዓዲሙ ክመጽእ ከሎ ብዙሕ ሰብ ዝመጽእ ማለት እዩ ብዙሕ ግዜ ብፍላይ እንተዳር ኣስተብሂልኩም ነቢ ዝበሃል ወይ ናይ ነቢ ታይትል ዘለዎ ኣገልጋሊ ተዓዲሙሎ እንተዳ ተባሂሉ ኣብ ቤተ ክርስቲያን ተራእይ ዘይፈልጥ ህዝቢ ይዝእከብ እንጂ በቃ እግዚአብሔር በዚ ነብዚ ክዛረበኒ ኢሉ ስለዝሓስብ እዩ ማለት እዩ ብዙሕ ሰብ ኣብ ከምዚ ዓይነት ኣጋጣሚ ክእከብ ንሪኦ ማለት እዩ ጽቡቕ እዩ ካብ ኣምላኽ በቲ ናይ እግዚአብሔር ነቢ ድምፂ ኣምላኽ ንምስማዕ ምንፋቅ ብጣዕሚ ደስ ዘብል ነገር እዩ ዋላ እኳ ኩሉ ግዜ እቲ ቃል ኣምላኽ ንባዕሉ ትንቢት እንተኾነ ኩሉ ግዜ ክንመጽእ ዝግባአና እኳ እንተኾነ ግን ኣብቲ ኮንፈረንሳት ዝህልወሉ ግዜ ምምፃና እውን ሕማቕ ኣይኮነን ጀስ ይኮነን ተቐንዲ መልእኽተይ ማለት እዩ ነቶም ዝመፁ ዘለዉ ሰባት ኣይኮነን ግን ንህዝቢ ኣምላኽ ብፍላይ ድማ እቲ ጉባኤ ኣዝዩ ብዙሕ ህዝቢ ኣብ ዘለዎ ኣጋጣሚ ማለት እዩ ብዙሕ ህዝቢ ኣብ ዝተኣከበሉ ኣጋጣሚ ኣብቲ ጉባኤ ዝመጽእ መልእኽታት ግን ንቤተ ክርስቲያን ንምቕናዕ ንምህናፅ ዘይኮነስ ንምፍራስ ጸላኢ ከም መሳርሒ ይጥቀመሉ ማለት እዩ ብዙሓት ኣገልገልቲ ካብ ቦታ ናብ ቦታ እናተዘዋወሩ ነቢ ወይ ሐዋርያ ብምባል ዘገልግሉ ኣብ ክንዲ ምህናፅ ናይ ሓሶት ትንቢት የመሓላልፉ እሞ በቲ ናይ ሓሶት ትንቢቶም ድማ ብዙሕ ዕንወት ይወርድ ማለት እዩ ሕጂ ኣብነት ክበኩም ኣብ ሓንቲ ከተማ ኣብ ሃገር ኤውሮጳ ማለት ኣብ ኣህጉር ኤውሮጳ ማለት ታ ሃገር ክጠቕሳ ኣገዳሲ ይኮነን ዘጋጥመ ፍጻሜ ሓደ ኣገልጋሊ ኮንፈረንስ ናይ ምንቃሒሎም ዓዲሞም የምጽዎ ክገልግል ኣብታ ከተማ ወይ ኣብታ ማሕበር ማለት እዩ ሕጂ እቲ ኮንፈረንስ ክካየድ ከሎ እዚ ኣገልጋሊ እዚ ናውፅአ ኩሉ ነቲ ኣብታ ከተማ ዘሎ ኣማኒ ኣብቲ ኮንፈረንስ እውን ተሳቲፉ ዝነበረ ትንቢት ከምፅእ ጀሚሩ ሕጂ ነቲ ሓደ ነብብሎ ነቲ ሓደ ሃዋርያ ብሎ ነቲ ሓደ
كل عينت ملأختات دارجا يمتص نيرو مالتي حجي إذا أقل زي برقت إجزابيهر وانت زاربو كخون خيلي إجزابيهرون زي تزاربو ون كخون خيلي مالتي حجي أبو أتينا خنفرد يكونن مالتي حجي إتي ملأختي زم حلال في زلوجن عند عينت أنواتي زختل زلي إتي عندي كتكرر لزل دليل الله معناته نا إجزابير منفس كزارب كله زغون سب كل كله زخل يلا مالتي انت دا أملاح كزارب دليو بقف قول بتن هتصاناتون كزارب خيلي مالتي حجي أبزي ردات نكون علنا أقل خوينو تعدي محمد صلى دما أملاح انت ملأختي يبو دما كم حلال فلو مالتي كم زلو تملأختي كم حلال فلو برقت نزي كنقامو يبلنا ግን እቶም አገልገልቲ ዝገብሮ ዘለው ጌጋ እቲ ምናልባት ናይ በሐቅ ድምጽ አምላኽን ሰሚዑ እንተዳ ኮይኑ ተአገልጋልቲ እቲ ድምጽ አምላኽ በኸመይ መንገዲ ይኹን መሐላለፍ ዘለው ግን ናይቲ አገልጋለ ሓላፍነቲ ማለት እዩ ድምጽ ስለሰማኻ ከም ዘለው ይኮን ካንቲ ሰማኻ ትዛረቦ አገባባሎ መንፈስ ቅዱስ ኩሉ ግዜ ጀንትል ንኸፈርስ አይኮን ታይዳ ንኻህንጽ ይዝመጽ ስለዚህ ሓደ ሰባብ ዛ ቤተ ክርስቲያን እዚኣ አተሰአቢልካ ምናልባት በጎይታ እኮ ሓድሽ ክኸውን ይኽእል እዩ ኣይትፈልጦን ኢኻ ካብ ካል ቦታ ኢኻ መጽኻ ተገልግል ዘለኻ ምንም ናይ ቃል አምላኽ ወናፍልጦ ዘይብሉ በጎይታ ዘይ ዓበ ስኻኮ ነቢ ኢኻ ንስኻኮ ሃዋርያ ኢኻ ክትብሎ ከለኻ እንታይ ዓይነት ስምዒት ኢኻ ትፈጥረሉ ዘለኻ ሰብ ብዛዕባ ገዛ ርሱስ እንታይ እዩ ክሓስብ ክጅምር ድሕሪ እዩ ማለት እዩ ምክንያቱ ኣነኮ ነቢ ኣነኮ ሃዋርያ እንተዳ ክብል ጀሚሩ ነቲ ኣብታ ቤተ ክርስቲያን ዝጓስዮ ዘሎ ፓስተር ብቐጥታ ክንዕቆ ይጅምር እዚ እቲ ዝርአ ዘሎ ክውንነት ኢና ሕጂ ንዛረብ ማለት እዩ ኣሕዋተይ ኩላትኩም ምስክራት ኢኹም ብፍላይ ከምዚ ዓይነት ተመክሮ ዘጋጥመኩም ተዳኺንኩም እዚ ሕጂ ከምዚ ዓይነት መልእኽቲ ምስ መፀ እታ ቤተ ክርስቲያን ወርሒ ፀንሐትን ኣብ 3-4 ፋሕብትን ኣትይዋ ማለት እዩ ምክንያቱ በቃ ኣነኮ ፓስተር ኣነኮ ነቢ ኣነኮ ሃዋርያ ኢሉ ተሓደ በዚ ተሓደ በቲ ኩሎም ነናቶም 3-4 ነፍሳት ካብታ ቤተ ክርስቲያን ሒዞም ከይዶም ነናቶም ቤተ ክርስቲያን ክኸፍቱ ጀሚሮም ማለት እዩ ኣብዚኣ ድማ ቴዲ ብዛዕባቲ ነቢ ወይ ድማ ማንነት ናይቲ ሓሳዊ ነቢ ክዛረብ ስለዘይደለ ብዛዕባታ ቤተ ክርስቲያን ሽማ ክጠቅስ ስለዘይደለ በቃ ብሽፍኑ ኣብ ኤሮጳ ኣብ ሓንቲ ሃገር ኢሉ ሓሊፎ ኣብ መጽሓፍ ቅዱስ ግን እግዚአብሔር መስገን ካብ ዘፍጥረት ጀሚሩ ስጋብ ራእይ ከምኡ ዓይነት አገልግሎት የለን ሽም እንዳጠቀሰይ ሽምታ ቤተ ክርስቲያን ጠቅስ ሽምቲ ጓሳ ወይ ድማ ሽምቲ ፓስተር ሽምቲ ቀሺ ሽምቲ ንጉስ ሽምቲ አገልጋሊ ጠቂሱ እቲ ጽቡቕ ነገር እዝን ጽቡቕ ነገር አሎ كعرّ زلو نجار دما يزارب مخنياتو كمتي زبالكو مسعسعها زي ترفكاس كتقاص لكا عفون بشوفونو خون يبلون انت دا اخوم غير كاتسبسي كما يريو كرم تيدحوي بمنتاي كما يري يخرم اتوم باسترات كتابه ክርስቲያን كما يلا اخذ الرم كقصل اليوم سلازي ناي بحقي كاب لبها نخت عري تبكيس كان تدعى كوينكا شم كتقسالك ماني تحساو نبيسي ماني ابيناي بتخريستيان حجي انا دارغا اب كلي اب اوروبا دارغا اب كلي اب امريكا دارغا اب كلي اب كندا اب استراليا اب كله حجي حسوتي نبيات حسخ زولولو بطعمي زبزحلو غزي كلاي كم تزبلكايو ابتي ناي موداتا زمن سلازخونه ايد املاح نريئلو تنبيتات زمصالو كوميكا مالت كم دلو غيركا قريبكا زي تغاغيخا حموم بحموم اتيو بحموم زوصالو زمن ينازلنا عور بعور اتيو بعور زوصالو زمن ينازلنا تيدحوي سبات ابغزو حموم حيزم فوسي دليوم بخمو كايم ولا نابت خريستيان قد محجي مصيوم داي فلطو سبات يمصو يلكا سب نابت خريستيان ايكونن اندا طنقالي كاب املاح غريفهم ولا خريستيانات زبلكا
نأملخ قريفهم سقاب ندات أنقالي زخدلو الزمن مخنياتو سب متشانقو زي قبرو نقر يلن اتعسر تخلت عمت دم زفساز نبرت سويتي جنزبا كلوس انتاي قبرت اب حكمنا كيدا ودأتي زبل ازمالت انتاي ولا ابتي جزيتي ولا ابتي يسوس كريستوس زنبرلو زمن ولا شعون جنزب اندا خفلكا ناب تنقالو خون خل ناب حايم خون خل ناب كهنات خون خل كل حدارة ودأتي دبل سب متشانقو زي قبرو نقر يلن يمتو منم نقر سلا زيريو ابت كونفرنس مزلال معندار وديعكا كرورو مبال دحرقن بقى وديعهم كرورو إلهم مسحمامهم وديعهم مسحمامهم يمدسسو زلو كوم سلا زخونة بدحرقي مطنيم تبا تخرسيان بادوي بتخرسياناتنا كو تيرحوي 10 سب 20 سب 30 سب كل 100 سب انت دا اخوينو سي عبي تشرش نبلولو زمن إنا بتحنا زلنا كوملي عبي أيقونا جن أبتبت خريستيان إيد أملاح سلزيل تيدا حوي كم تزبل كاي كونن فوستا سلزول لك فوس يلا شم اتباستر كتاقس يقباكا شم تابت خريستيان كتاقس يقباكا كأرم تدا أخوينو اتجيجا زغبرو ازن اوكي اتي جيجا لكا زأمن كالو تزاريب كاي لها اتنبي ناي حسو تنبيت بمنباي نقاليهم باسترات نقاليهم نبيات نقاليهم حواريات إلو سلاشيم دحر مسكده بخوم إيو توم تشمو سبات نحنا باستراتنا نحنا نبياتنا إلهم نتابت خرسيان قديفهم ما يخود اللو ازد ما يدقا قمال لو ويلكا نزنا قرزي بخلتها نقر كنريو نخل مخنياتو اتحادة اتوم باسترات نتا أقل قلوت ناي أملاخ نتا إيو أملاخ بينهم حيزوم وصلوا زلو سلا زي كافلو اتسب أبجاف تسأنح مخنياتو حدا سب تماهيرو أموداتا ممهر كخون أموداتا نتي سمهرو نقر كسر حلو نموداتا تماهيرو أقل قالي نخوني مخنياتو قويتانا عنا تماهيرنا كل قزي تماهرو هنكون دايكونا نحناون أقل قلتي كنكون يزدلينا اتوم باسترات جن كل قزي نتي مأمن تقل قالي سلز قبرو كل جزء أبطأ أبطأ كنبرس لازجبرو أتسب دحربك عند عبي مسكرة زخون نجرس لازيري أبتي كجيجل زجبو أدر جامس فتحة سلازي جيجل بك أنت خونس دياكوني زخون إذا كاب عقمهم نلع علي سلازخون كان زعينت نيش يدقق رخ بخلو تفنشلهم بتخرسيانات يخفتو سلازي مجمر يبزون كحتى دلو أتباستريو باستر كشيء ميزلو ندا مهرة ندا شومة أقلقلتي كعتق إيو زقبو حجي بزعباتي فتح نزارب انتاي كنقبر قبالنا سلام انتايم 19 كونفرانسات زعدمو حجيتي كونفرانس زعدمو ريفايفال خون اللوم كام انتاي تبقيسكا انت دايلكاني اتبوستر كقبرو هلو كل جزء ريفايفال أزي ناي من راح جزيو أزي ناي ريفايفال جزيو أزي ناي بيستيشن جزء ناي مبصح جزء لومم بوست قبرو كم إلومم بوسترات زدالو نتزع دموسب يفلتوهم أجلتو يفلتوهم جن متيو وعوع باللوم تداخيدو بقاسو ريفايفال كوين يسمعهم مخنياتو ساتهم أبتبت خريستيان فتينهم سلزابيهم بقى اتسب متي قرب ازانا يعلهم تداخيدو قرب سب انت دامتيلهم ገንዘብ ቁርብ እንተ ዳረኺቦም ንዓኦም እሱ ዕጋበት እዩ እቲ ናይ በሓቂ ሪቫይቫል ግን ንሱ ድዩ ምክንያቱ እቲ ናይ በሓቂ ሪቫይቫል ናይ ሓዊ ኣገልግሎት እዩ ሓዊ ድማ እዚኣ ኣብ ሓዊ እንተ ዳእትያ ኩሉ ነገር እዩ ዝቕየር ሓመድ እያ ትኸውን ከም ዘይነበረ እዩ ዝኸውን ማለት ኩሉ ነገር እዩ ዝቕየር ብኸምኡ እዩ ዮሐንስ ኣነ ብማይ የጥምቐኩም ኣለኹ እቲ ብድሕረይ ዝመጽእ ግን ንሱ بحوي زبل እግዚአብሔር መስገን ስለዚህ እቲ ናይ በሓቂ ናይ ሓዊ ሪቫይቫል ካብ ኣምላኽ እምበር ካብ ሰብ ኣይኮነን ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 30 ካብ ጥቕስ 1 ከምዚ ብል ከምብበ ራሄል ድማ ያዕቆብ
كم زي ولدت له مسرعيت نحبتا قنعت الله نياقوب كا ولد هبني انت زي كونس اموت الله بلتو شعو كورا ياقوب ابراهيل نديدو انا دو اب كنتي فراخرتي زخلعكي املاخي بلا كلنا هم فلتو راهيل ولاد اينبرا سلازي نبي ياقوب متيا ولاد انت دا زيهبكاني انا موت الله ويدما سوسايد كغبري رسي قتليلا تزارب الله ياقوب جن بخورا نديدو بل انا سي املاخ دي ما هتصن زخفت ما هتصن زعصو يبلالو እግዚአብሔር ይመስገን ስለዚህ እቶም ፓስተራት ድማ ነዞም بدقز مصو اغلغلتي موها حسوتي نبيات حسوتي حواريات حسوتي باسترات طعات كله مبزحتهم جن غحالاليم مبزحتهم جن ناي گنزب سباتيم مبزحتهم ناي طقم السباتيم اتفوسي اب ايدون كم دلو غيروم ناي فوس غزي ناي منقح غزي ناي ريفايفال غزي ناي بيستيشن غزي إلهم يتقعو جن تبل نجر يلان مخنياتو اكند خاب املاخ كاب سبيهم زدليو زلو ريفايفال اب كندي كاب املاخ كاب زوم نبيات يوم دليو دلو توم نقح ياقوب ما هصنا يكفت ما هصنا يعصو قلعه ايهب قلعه هيكل ات ريفايفال زغبر እግዚአብሔር መስገን ات سماين مدر تفطره እግዚአብሔር يناون امصا ناي موداتا مخري فتينكم سي ايسدخمون ديكم كاب 10 ساعه نبي كله باستر اكله حواري اكله تصوعو نتوم ابغزاهم دلو اغلغلتي نتوم املاح ذهبكم اغلغلتي نعوم زي تتقملهم نعوم غويتا نزيهم اتسالنا ريتو هاد اسماعيلات نيسا نت املاح ذهبكم نيسا نعو زي تتسؤو نت ابغزاهم دلو እግዚአብሔር መስገን ምስቲ ابغزاهم دلو زغلغل دياقون كونكم مسي ابغزاهم دلو زغلغل شماغلا خونكم مسي ابغزاهم دلو بقى ناي بحقين املاح زفرح سب مسو خونكم نتناي بحق ريفايفال ناي املاح زيت دليو انتي قدسكم غنزب دخفلكم بدغه موخا مان مي دخونه ناي حسوت تنبيتات كا بروفيت كله ابوستل كله باستر كله عندكم لبخم صفاكم موخا ماي عميخكم تترفو ناملخ عدمو እግዚአብሔር መስገን املاح دبخ كبلكمي املاح اتناي بحقي ريفايفال كم صالكم كهبكم እግዚአብሔር መስገን مخريزي تيد حويدما نبدح الحجي اذا حجي جميل كازلو قانزا فوسخ ترخبولو منتي اسمات ناطقسكا اكله ناب كمزي بتخريستيان كيدو يفرس لزلو ملكت جبرلو زبلا قلقلوت كتقلقل بتحتنا يحتكا املاح زمانكم كل وارخ تبارخ